پھر بولیں آپ أرأيت الذي ينهى عبدا إذا صلى أرأيت إن كان على الهدى أو أمر بالتقوى قاف قلقلة دبل ساوند آئے گا أو أمر بالتقوى أرأيت إن كذب وتولى ألم يعلم بأن الله يرى یہاں پہ خواہ کریں گے نا میم ساکن بدبا ہے ألم يعلم بأن الله يرى آپ پڑھیں بھی شروع سے أرأيت الذي ينهى عبدا إذا صلى أرأيت إن كان على الهدى أو أمر بالتقوى أرأيت إن كذب وتولى ألم يعلم بأن الله يرى جی پھر پڑھیں أرأيت الذي ينهى عبدا إذا صلى أرأيت إن كان على التقوى أو أمر بالتقوى أرأيت إن كذب وتولى ألم يعلم بأن الله يرى أرأيت الذي ينهى عبدا إذا صلى أرأيت إن كان على الهدى أو أمر بالتقوى أرأيت إن كذب وتولى ألم يعلم بأن الله يرى یاد ہوا ہے بس ابھی زبانی سنا أرأيت الذي ينهى عبدا إذا صلى عبدا إذا صلى أرأيت إن كان على الهدى إن كان على الهدى أو أمر اوکے آپ دیکھ کے پڑھیں تاکہ اس کی بار بار پریکٹس کریں تاکہ یاد ہو جائے ایک ایک آیت پر اچھی طرح یاد کریں یا دونوں آیتوں کو جو ہے نا أرأيت الذي ينهى عبدا إذا صلى پہلے ان دونوں آیتوں کو پڑھو اچھی طرح جب یہ یاد ہو جائے پھر آگے نیکسٹ دو آیتیں ہیں عبدا إذا صلى أرأيت الذي ينهى عبدا إذا صلى أرأيت الذي ينهى عبدا إذا صلى أرأيت الذي ينهى عبدا إذا صلى را کو مرزبر ہے نا را کو موٹا کر کے پڑھیں گے أرأيت الذي ينهى أرأيت الذي ينهى عبدا إذا صلى أرأيت الذي ينهى عبدا إذا صلى جی أرأيت الذي ينهى عبدا إذا صلى أرأيت الذي ينهى أرأيت الذي ينهى عبدا إذا صلى اب یہ دونوں آیتیں زبانی پڑھیں الذي ينهى عبدا إذا صلى پھر پڑھیں أرأيت الذي ينهى عبدا إذا صلى اوکے یہ دونوں آیتیں یاد ہو آگے پڑھیں ابھی آگے پڑھیں أرأيت إن اوکے ابھی نیکسٹ ٹو آیت پڑھیں نا ولید اوکے بیٹا اگلی دونوں آیتیں پڑھو ولید
عبدا إذا صلى أرأيت الذي ينهى عبدا إذا صلى اوکے ابھی آگے دو نعتیں پڑھو. عبدا إذا صلى أرأيت الذي ينهى عبدا إذا صلى ولید أرأيت الذي ينهى عبدا إذا ولید